السلام عليكم الإخوان، بونجور توس يا توت. مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العادة باش نشوفو الكينتي ديال غدا جودي لو 14 10 2021. دونك غادي يكون في 60 ميل ديال الأورو، 60,000 ديال الأورو. رينيون ان كورس ان مع الوحدة قلق سمايل لي طروازون في التيران اللي هو لونشون 1600 مترو. دونك هذا هو الكينتي ديالنا. قبل ما نبداوه ونشوفو فيه نشوفو اللعب نتاع اليوم. دونك بالنسبة لاباز هنا خرجوا لينا بزاف ديال النوامر. دونك قررت باش ندير لاباز اللي كانت فيها 10 14 15 دوبل اكس. هنا كاين 8 وهنا كاين 16. دونك هنا صبحوا مجموعة الخيول كانوا يتقتلوا وتشد هنايا، واللي معلم راه غيدير 15 10 اكس 14 عاد باش اكس غيطيح ليه اوردو ديزوردر. الاوردر هو كلشي. دونك توجور لاباز فيها 10 14 15 اكس. هنا بونيس كات، وهنا 10 14 15 16 اكس. الويت توجور كاين هنا. دونك هنا كاين ديزوردر، هنا جوج ديزوردرات و 16 بونيس كات، وهنا كاين بونيس كات واحد اخر. هذا هو اللعب اللي حطينا في اليوتيوب. بالنسبه للجروب اونلي كينتي فيب عندهم لوردر كينتي، لوردر كوارتي، ولورد تيرسي، وجيملي عندهم تا هو ديال الكينتي بالتوراك ثم التوراك. دونك نهار داز زوين، رجع داكشي ديال البارح. دونك تا اللي لعب صحيح البارح رجع اليوم فهذا الله ما يتلعب فيه. دونك كينتي واخا مالغري فوري خصك تخرج منه لورد ديالك، الا ما شديتيش لورد فحال هاد الكينتيات راه والو. دونك اون كومونس نوتر كينتي دو دومان لان به الغرض افيك لو نيميرو 1 سي فوري فرونت. لونترينور سودان ميل، لو جوكي سي مادميت، دوزيام نافيام سانكيام، بروميي كاتريام بروميي ساتيام. بقى غاسر مع 10 11 وغالب 13 14. اليوم غادي ب60 كيلو automatiquement c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Wolf, l'entraîneur la font pareil, le jockey c'est Maxime Guillon, premier, deuxième, troisième, prendre la corde 14, premier handicap نتاعو ما غاديش ناخدو هنا كفافوري وغنلعبو هنا كاوتسايدر على حساب l'entraîneur la font pareil. Et on continue avec le numéro 3, c'est Vadalia, l'entraîneur des Angles. Le jockey c'est Christophe Soumio, troisième, deuxième, premier, deuxième, quatrième et septième. عاود ديال اغا خان هنا كنعرفو غير من الكاساك ديالو، كيبقى خاسر مع الناف وغالب الناف. بور موا غدا سي ان فافوري اللي كاينه بلاصتو هنا. Et on continue avec le numéro 4, c'est Kaliska, l'entraîneur Faber, le jockey Mikhail Barzalona, la corde 3, dixième, premier, deuxième, quatrième et troisième. Donc le dixième, كنظن تقول بات فيها كتندى لا كورد 9. و كالتيران اللي هو الكومبينغ. دونك كتبقى خسرات فيها مع الخمسة وهي غالبة 9 و 7. اوتوماتيكمون الكاطانا بالنسبة ليا غدا سي ان فافوري. Et on continue avec le numéro 5, c'est Roma Noza, l'entraîneur Brasm, le jockey Paski, troisième, cinquième, premier, deuxième, troisième et troisième. Donc كيبقى 5 غالب 4 و 7. اوتوماتيكمون سي ان فافوري غدا مع هاد لي فافوري عندنا 3 4 5 راه فيهم بجوج غدا ولا 3 بهم. Et on continue avec le numéro 6, c'est Quartz d'Argent, l'entraîneur Sogor, le jockey c'est Krat 6, la corde 16, deuxième, sixième, deuxième, troisième et deuxième. Donc la corde rando l'extérieur خايبة ثم خايبة مالغري كيبقى غالب الويت والكاتورز. انا غادي نختار غدا نلعبو هنا
على حساب لاكورد اللي جات فيها كطوكار مالغري يعطيوه هما فافوري. انا بالنسبه ليا كيبقى لا جا يدير 5. Donc, on continue avec le numéro 7, Amira. L'entraîneur Raki Kmel. Le jockey c'est Paco Mel. La corde 4, 11e, premier, 5e, 3e, 4e, 4e, premier, 2e. Donc 7 كيبقى خاسر مع 4 و 5 في لا لين ديالهم مالغري غدا راهم قاتلينو. انا بالنسبه ليا سي لو ميور طوكار، احسن طوكار هو 7. يقدر غدا يجي كما عنده كوردة مزيانة هاد الفيميل لا كورد 4. Et on continue avec le numéro 8, c'est Vente Contraire. L'entraîneur pose Kaimel. Le jockey c'est Ala le maître 6e, 6e, 10e. عندنا واحد 3e, 4e, 2e et 5e. Donc كيبقى خاسر مع 6 اوتوماتيكمون غدا ما نقتلوش في خطرة وغادي نلعبو في اتونسيون هاد الويت هنايا. Et on continue avec le numéro 9, c'est Madison Avoni. L'entraîneur Jean-Philippe Thébois. Le jockey c'est Gérard Moussi. La corde 5, 3e, 8e, 4e, 7e, 5e et premier في la musique نتاعو. Donc كيبقى خاسر مع 3 4 10 وغالب 12 et 3. بالنسبة ليا غدا هاد الناف سيت اوتسايدر، غناخدو هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 10, c'est Ali Barza. L'entraîneur Betolini. Le jockey c'est Demero. 3e, 6e, 7e, 4e, 11e et 6e في la musique نتاعو. Donc pour moi 10 كيبقى غالب 9 12 et 1. automatiquement غادي ناخدو هنا ك outsider. Et c'est le meilleur outsider غدا، أحسن outsider. Et on continue avec le numéro 11. Et le 11, l'entraîneur Elar Alvarez. Le jockey c'est Hardwin. 4e, 4e, 2e, premier. Donc pour moi le 11 كيبقى غالب 10 1 et 14. automatiquement هاد ال 11 كاينه بلاصتو هنا بلاص هاد الجوج صراحة. الأونز جوج غدا بريمي اونديكاب غادي نخرجو هنا في اتونسيون. كنجيبو كلشي فافوري غدا تما 11 c'est un outsider. Et on continue avec le numéro 12, c'est Denia. L'entraîneur Watel. Le jockey Théo Bachelo. 4e, 13e, 9e, 8e, premier, 5e et 3e. pour moi 12 كيبقى عنده واتيل غدا وخاسر مع 10 و 9 اللي حنا واخدينهم هنا. مي ما غاديش نقتلوه في خطرة ونحطوه هنا مع صحاب اتونسيون تخسر عليهم 12 درهم. Et on continue notre quintet avec le numéro 13, c'est Kerwalen. L'entraîneur Lendres. Le jockey Jassum. La corde 15, 3e, premier, 2, 3e, 10e, 2e et 3e. كيبقى خاسر مع الآن من الآن غدا قاتلو دونك 13 هو غادي نقتلو. Et on continue avec le numéro 14, c'est Everena. L'entraîneur Brasm. Le jockey c'est Veillon Mel. 10e, 6e, 4e, premier, 3e et 2e في la musique نتاعو. دونك كتبقى في la corde 7 خاسرة مع 11-16 وغالبة 15. automatiquement c'est mort. Et on continue avec le numéro 15, c'est l'air des tempes. L'entraîneur Lebod. Le jockey Berto. La corde 10, premier, 4e, 4e, 5e et 5e. donc كيبقى 14 حسن منه راه غالبو automatiquement c'est mort. Et on continue terminer notre quintet avec le numéro 16, c'est Big River. L'entraîneur Soudan Mel. Le jockey c'est Pouchin. نفس l'entraîneur ديال ال1. donc كتبقى عنده 5e, 2e, 3e et 5e في la musique نتاعو. pour moi كيجري في لي بتي بري هي اللي درتها له
بليس بروميي اونديكاب بالملاحظة اللي درت ليه. دونك اوتوماتيكمون انا نقتلو غدا. هكا الاخوان غنكونو من لهنا لهنا راهم 8 النويمرات دياولي. وهنا في اتونسيون راه كاينه 2 و8 و 12. خصنا نديرو باز ضروري من لهنا ونزيدوهم، يقدروا يجيو تا هما. مازال نخدمو في هاد الكينتي باش نخليو صحاب اونلي كينتي فيب 8 النويمرات اللي غادي يلعبو. نقدر ندخل من لهنا راك لا كورس تخي اوفيرت لي 3 زون والبلا ديال الاخوان اللي عنده شي نمره اخرى يزيدها. دونك ما بقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت، ميرسي والله يعاونكم الاخوان.